بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث بالأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا. بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله العلي العظيم. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار. على رسول الله وآله الأطهار. صلوات
اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الصلاة وفي كل صلاة وإيام وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسلمه أرزق طوعا وتمتعه فيها طويلا ومولاي من لي غيرك خدايا بحق الزهراء मोमिनीन जवानों आमद शु दुआए कुमेल परने वलियो खुदाया सदार पार करने शामत या शब असमद शब जो शबे जुमा शबे ज़ियारत शबे मुनाजात शबे इस्तिग़फ़ार रजुमाए रजबुल मुरज्जब इस्तिग़फ़ार उकरियत खुदाया शिफ़े अकले क़यामत चेनिस दरबारस मज़ खुदा तो बुशकरान खुदाया मगर वसवास शैतानस मज़ गिरफ्तार सपना खुदाया गुनाहन मज़ गिरफ्तार खतन मज़ गिरफ्तार खुदाया सेन गुनाह सबब बना खुदाया इस पर बलाई नाज़िल गसार सेन दुआ शुद कबूल गसार खुदा परवरदिगारा सानिन बीमारन मरीजन शफा वसिल गसार खुदा आप शाम तौब कर वली खुदा वंज आलम मज़लूम फरियाद नज़दीक छु तमिस आग सनिस दरवाज़स पेठ गछो तमिस मज़लूम सनिस दरबारस मज़ दिमो फरियाद तमिस बगदाद किस मौला इब्सुद जनाज़ा बगदाद किस कब्रस पेठ थाम ये साग सुआन बरिवायत सुअर वरी सदा वरी वो जिंदान असमज फरियाद निवार सद बिकसा व तस्लीम अल-अबरी खुदाया रज़ी चुज़ियत जिंदान असमज रवि लगानक महिमाव दमन साग चुए सख्ती चमन बर्दाश्त गसा न वल्लाह अगर ऐसा सो जिंदान कित पड़ करो बर्दाश्त
Yatna davos ivanet naratukum badavos lagan Yatmasuan ag zanjiro sados Dapan kodovuz mavlan kaskachi karud Ag myani meşhur bardaş gasan buçus yasan Tuyem zindan vaz karine Mevlaş icazet divan go vakti giz khalifa se Dub nasr kanun seta ko haram chin mol chun takhchu Wani mat khara qasmat kan mol Dub nas kazi dub nas mevla sun sakhti gay mu'minin daiwat Foran kan maag tam zindan maz Jawano chui baratuk manzil Mevla autam maz karne kis bagas maz thaud Mevla saya sayishrat naun magar kiya do bezid Mevla ay raqqas awaz kanan gasar Mevla huy baz bulawa tabanj myamna beytad bulwan smaz ye raqqas awaz sid jumwan jigar salana Buçus yatsar vapas de zindan smaz gasun nabus khudaya aşkıda avaz boz eskuz mutlu musab jabat Khudaya sadan kanan masadan zabalan mazla kutab hudi kalam gatsal kutab hudi kalam gatsal kutab मगर आज़ाई आबूद शफी खुदा जाब तुम गर्द खुदाया ये आवाज सुन आग रजनो वैन अगर तसुन जवान तसुन बुती तसुन शीर ये कम करे इमाम मूसा काज़िम अलैहिस्सलाम का गुज़री तबसद खुदाया باب الحوائج موسى بن جعفر خدا الشيخ خدايا بن عنمز گرفتار حتر مز گرفتار مگر آشیام کی آب یہ مولا یہ امامتک سدیم ستارن شفیع بالخصوص شابچو شب زیارت سید الشهداء والامام حسین انون شفیع خدایا بحق صاحب مظلوم کربلا سن دعا سن مناجات خدایا بالخصوص یہ دعائے کو میں پر مقتفی کرتا خدایا یہ دعا قرض اس قبول خدایا یہ سن مناجات قرض قبول خدایا آسان پر ہم کر گزرا بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي منعت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي مع الفناء كل شيء وبأسمائك التي منعت أركان كل شيء وبعلمك الذي حاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء يا نور يا قدوس يا
الذنوب التي تحت كل كساد. اللهم اغفر لي الذنوب التي تنزل النقاب. والله اقرسني دعاك اشعار بوزناه ودهراه والله يشك في امير المؤمنين الصدم وذاك. اللهم اغفر لي الذنوب التي تخير النعم. اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء. اللهم اغفر لي الذنوب التي تقطع الرجاء. اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء. اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأته. اللهم إني أتقرب إليك بذكري واستشفع بك إلى نفسي وأسألك بجودك أن تدعيني من قربك وأن توسعني شكرك وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاص متضلل خاشع أن تسامحني وترحمني وتجعلني بقسمك راضية قادرة وفي جميع الأحوال متماضية. اللهم أسألك سؤالا من اشتدت طاقته خدايا سختي المجلس في الإبطار خدايا مشكلة المجلس فرياد الإيمان خدايا وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانه وعلى مكانه وخفي مكروه وظهر عنه وغلب قهره وجرت قدرته ولا يمكن الفرار من حكومته. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقضائه ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك وبحمدك ظلمت خوش نصیب شو جوانو ای توفیق شو حاصل کسان ای دعای کمل برنک توفیق ای مشکدر زنگ امیر الگولی ای نخلص تعالز نزوز فریاد دیوار خدای ای ناز شحص کرنی دوز بدی داد و دار خدای أمير المؤمنين رأسا انزل عن قدم نصوص خدايا سفريات دماء ظلمت نفسي ظلمت نفسي وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي كم من قبيح سترت اعدل شمي صبر وفقر فواجز خدايا كتاب رشيما بالفقر جوت خدايا كتاب رشيما مگر سترتم بعد بوشي خدايا اسكت شمير منا ایمان گناه و گرفتار و سسکر بود مگر سبخشتم خدا
كاسلين كسونا ندير كرس مزروز ندير بالس مزروز بركي روايتك اگر گناهگار سن گناهگار سن عاشقات سن جنازه دورنا مگر خدای سکوتا رحیم سکوتا کریم اللهم مولاي كم من قبيح سترت وكم من فاتح من البلايا قلت وكم من عصار وقيت وكم من مكروه دفعت وكم من سناء جليل لست أحلى له نشرت اللهم أظلمك داري وأفرت بي سوحالي وقصرت بي أعمالي وقلعت بي أغلالي وحبسني النفي بعد آمالي وخدعتني الدنيا بغرورها ونفسي بخيانتها ومثالي يا سيدي فاسألك بعزتك ألا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفزحني بخفي ما اطلعت عليه من سرك ولا تعاجلني بالعقوبة على ما عملت في خلواتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا إلهي وربي من لي إلهي وربي من لي أسأله كشف ضري والنظر في أمري إلهي ومولاي أجريت علي حكما اتبعت في هوى نفسي ولم أحترس في من أزين عدوي فقرني بما أهوى وأسأل على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعد حدودي وخالفت بعد أوامري فلك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي به قضاء وألزمني حكمك وبلاغ وقد آتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا منكسرا مستغفرا مستغفرا منيبا مقرا مسلما معترفا لا أجد مفرا مما كان مني ولا مخزن أتوجه إليه في أمري غير قبولك عذري وإدخالك إياي في سعة من رحمتك اللهم اقبل عذري وارحم شدة ضري ياسي مشكلات خدا يزمني وخدا يا سان سختي تذكر رحم خدا سان الدمار المريض تذكر رحم خدا كرن وزب يمار اسبطال الوزب يمار حاضرين الوزكا بيمار التماس شكر من بيمار دارو مريض دارو وليو خدا يدماز فرياد والله يد دعائكم ينش قدر زان انتم جمالم قرد مز دفع خدا يا استغاثة واسبرا مولا امين المؤمنين سكوريني كلام انتم زانا يبت
دارا بأولادا خذ دعاء اللهم فاقبل عذري وارحم شدة سري وفكني من شدي وصاقي يا رب ارحم سخاء ولدي يا رب ارحم سخاء بدني ورقة جلدي ودقة عظمي يا من بدأ خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي أغني لابتداء كرمك واسأل ببرك بي يا إلهي وسيدي وربي أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد ما انطوى عليه قلبي بمعرفتك ولهجني لساني من ذكرك واعتقده ضميري من حبك وبعد الصدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك هيهات أن أكرم من أن تضيع من ربيت أو تبعد من أدنيت أو تشرد من آويت أو تسلم إلى البلاء من كفيت ورحمت وليت الشعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك الساجدة وعلى ألسن نطقت بتوحيدك الصادقة وبشكرك مادحا وعلى قلوب اعترفت بإلهيتك محققا وعلى سمائر حوت من العلم بك حتى صارت خاشعة وعلى جوارح سعت إلى عقبان تعبدك طاعة وأشارت باستغفارك مذهنا ما قصد بك ولا أخلنا بفضلك يا كريم يا رب يا كريم يا رب يا كريم يا كريم يا رب قد زاني إمام موسى كاظم عليه السلام يقدر بغداد كيس زندان اسمز سر مبارك دوست حقات الدنيا بسور الزجير المضوس والمولى لقاني الإمام موسى كاظم عليه السلام هي الدنيا تشريف نوان من زهر الصدق نبان ربي إمساد إمام سن جنازته بدم خدايا يودا سنجين وسط مولا سود خدايا يجناز كازي يودا سنجين نبان يلد نظراتكم وجم زنجير وصال مولا मगर इमाम मूसा कासिम अलैहिस्सलाम यर्दन जिंदानी सख्तियों से वाल दफा फरियाद दीवाल अस्सलाम अलैकी या जद्दती या ज़ैदा ज़मानोस खुदाया साइड वफ़द उदार क्या مولا وسط
نانا زينب الكبرى يلي فرياد ازدواد سديوس ونان خدايا زندان مشم خدا يا زندان اسمه حسين سن امانة قوم سيدي باي چمنو زامشا باي سشام ککر باي چمنو زامشا باي سشام Yetikar bir sekin nafan vadecina keser Yetikar bir sekin nafan vadecina keser Nana camanımın sırrını bu fıryadı İman Musa Kazım seni kuvvetini muhtasını Vay çumurda zamaşan Vay suşamukda Vay çumurda zamaşan Vay suşamukda Yetikar bir sekin dafın vadecina bezer Yetikar bir sekin dafın vadecina bezer Bekahmadan Zeynep-i Kubra Bayi çımı çöcbret Benim çıfırsızım ayasta Vay çımıcın bırakasa Benim çıfırsızım ayasa Tüzanem tümeyyim Vadecina bezer Zanen yaman raman vadecina bezer Bas bas ahcımlıklar anı cavanı umiyedi çavda Kulu yas muşkila şu yas acil şu biyamardar merizdar devlad Beruzdar musafirin ve yusarki kıdli karım dua Kahvadan Zeynep-i Kubra İşte temsizi uliyet Allahu Ekber Yom diyarul mülid sar Osma hazret Yom diyarul mülid sar Osma hazreti Ena umiyet çamda Hazreti Abbas'ız benim seni benim Yom diyarul mülid sar Osma hazreti Khudaya bihaqqi Ebel Fazl Abbas Yasıl umiyet Zeynep-i Kubra Yasız tamanna sekina Yus Hüseyin esniyerde seni kamras kamkur Khudaya su Abbas onu şefi Eşketiyat meclis mazba umin Yom
بيما كمل ودجنا بزينب خرج حسن بيما كمل ودجنا بزينب يا كريم يسير بقاء قصير مدة فكيف احتمالي لبلاء الآخرة وجليل الوقور مخارفيها وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله لأنه لا يكون إلا عن خطبك وانتقامك وسخطك وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي فكيف لي وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستقيم يا إلهي وربي وسيدي ومولاي لأي الأمور إليك أشكو ولما منها أصج وأبكي لأليم العذاب والشدة أو لطول البلاء ومدته فلئن صيرتني للعقوبات ما أهداي وجمعت بيني وبين البلاء وفرقت بيني وبين حلمائك وأوليائك فعبني يا إلهي وسيدي ومولاي صبرت على عذابك فكيف أصبر على فراقك وحظني صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كرامتك أم كيف أسر في النار والرجاء يكون فبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأصدجن إليك بين حلحازجيج العاملين ولأصرخن إليك صراخ المستصرخين ولأبكين عليك بقاء الفاقدين ولأنادينك أين كنت يا ولي المؤمنين يا غاية أمال العارفين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا حبيب قلوب الصادقين ويا إله العالمين أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وضاقت عن أعصابها بمعصيته وحبس بين أقطابها بجرمه وجريرته وهو يسج إليك سجيج مؤمل لرحمتك ويناديك بلسان أهل توحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما
يحرق لهيبها وأنت تسمع صوتا وترى مكانا أم كيف يشتمل عليه صفيرها وأنت تعلم صعفا أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقها أم كيف تزجر ثوانيتها وهو يناديك يا ربا أم كيف يرجو فضلك في تقييمها فتترك فيها حياة ما ذلك ظنني ولا المعروف بالفضل ولا مشكل لما آمنت بالموحدين من برك وإحسانك فباليقين أقضوا لولا ما حكمت بي من تعظيم جاحدي وقسيت بي من إخلال معاملي لجعلت النار كلها بردا وسلاما وما كانت لعدل فيها مقرا ولا مقاما لكنك تقدست أسماء أقسمت أن تمنع من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاندين وأن تجل سلاوك كنت مبتلعا وتطولت بالإنعام متكرما أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستمعون إلهي وسيدي فاسألك بقدرة التي قدرتها وبالقضية التي حكمتها وحكمتها وخلقت من عليها جريتها أن تحب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل كبير أسررته وكل جهل عملته كتبته أو أعلمت وأخفيته أو أظهرته وكل سيئة أمرت بصفاتها الكرام الكاتبين الذين وكلتهم لحفظ ما يكون مني وجعلتهم شهود علي مع جوارحي وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم وبرحمتك أخفيت وبفضلك سترت وأن توفر حظي من كل خير تنزل أو إحسان تفضل أو بر تنشر أو رزق تبسط أو ذنب تغفر أو خطأ تستر يا فرمان الله تعالى حديث قدسي اسمه الجوان وبوزوج يمد وعوج قدر حضرت الخضر عليه السلام صني دعائكم مولاكم القنص صحابي يستلم دماء يا رب يا رب يا رب فلسفك يا جدد نسي يا محمد دب نسيم ساعت بند بشو فریاد دیوان خدایا
Vıçız manan temsat malaykan vıçum yeniz bandas kya şu muhtaci Kya muşkil aciz kya hacet cüz Magar yeni teymiler çündüvan feryat Khudaya Vıçız avliyan ambiyan fermaman Vıçum yon band gazi şunu yad karar Magar yeni teymiler feryat mi Khudaya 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 Daman cüz ey habibi Khuda ey Resulallah Vıçız daman trev cay Vıçı biniz bandas kâşı surat bukarası kabul Tavay amiran mu'minin kumele seçinaman İltim Khudaya feryada sak divan Treyla kiresi divan feryad Khudaya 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 فرماوا ادعوني استجب لكم ولو جوانوا يس مشكلات يس حاجة بالخصوص گناهان كبيرا گناهان صغيرا من خدايا سمعتي كمن قل عن من سمعتي وقل وإصلاح بيد تريكرت كمن قل عن من خدايا سمعتي يموقن هاو كسبب عسمز خصوصا يتعلاق اسمز بلاي نزل گئی تفرق وولو خدايا اسمموت من قل عن موتي تفوز خدايا اشف الله جسر الولا خدايا اسكر بي سويد فاقداد ولو خدايا ازدمو فرياد جوان امید چلدا برات جائی گئی دانا امید برات دروازس پر گئی نا زلیل مگر آش آمین خدای سیدز دروازس بگ شفیان ون مشکل کشاد برات مشکل از بکاری وان دفوس علی تجو اتحادك علم بردار وليسول مشكلة كريمنا سال علي علي خدايا سلم المولى أمير المؤمنين شفيع ولي خدايا سن الدربار اسمه موت من بنان وفي يا من بيدي ناصيتي يا عليما بالضر ومسكنتي يا خبيرا بفقري وفاقتي يا ربي يا ربي يا ربي يا ربي الشداوة كراش دفاع حرم زينا مغراش كرس مز حرم خدا من خدا تمن بلان باقي يمن بزرگن جمال
محبتي تفاق وعظم صفاتك واسمائك أن تجعل أوقاتي في الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا وأعمالي إنك مقبولا حتى تكون أعمالي وأمراني كلها وردا واحدا وحالي في خدمتك السرمدا يا سيدي يا من عليه معولي نقول أصبر وجماله وجزانا يوحي تماما شنو خدايا من كان الشكاية كروع بخده يا من إليه شكوت جوارحي واشدد على العظيمة جوالي وحبلي الجد في خشيته والدوام في اتصال بخدمته حتى أسرع إليك في ميادين السابقين وأسرع إليك في البحر البارزين واشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك دنو المخلصين وأخاف مخافة المعقنين واشتبه في جوارك مع المؤمنين اللهم ومن أرادني بالسوء فأبد ومن كادني فقير واجعل لي من أحسن يمينك نصيبا عندك وأقربهم منزلة منك وأخسهم زلفة لديك فإنه لا ينال ذلك إلا بفضلك وجد لي بجودك وعطف علي بمجدك واحفظني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقلبي بحبك متيما ومن علي بحسن جابتك وقلي أفرتي واغفر زلتي فإنك قضيت على عبادك بعبادتك وعمرتهم بدعائك وزمنت لهم الحجاب جعلوا أنت يودي الخدايا نزديك وليمكن جملة وليمكن بيك روعدا ولمشكلة المنشونة حاجة بمردار مريض دار بأولاد خدايا فرط جاي بين أميد الخدا وإليك يا ربي نسبت خدايا ونبي فرط جاي بأميد وجهي صور بود يكون سيكون أرض خدا خدا وليم خدا دارت قلوب يمخلي أطعم خدا يس مرادك يس حاجتك وإليك يا ربي مددت يدي فبعزتك استجب لي دعائي وبلغني مناي ولا تقطع من فضلك رجائي واغفر لي شر الجن والإنس من أعدائي يا سريع الرضا يا سريع الرضا يا سريع الرضا يا سريع الرضا اغفر لمن لا يملك إلا
Demand Imam Zain al-Abidin
خداي يسيس وسيل أدو أهل بيت عليهم السلام خدايا أنت ما بقول شوي ليسكا وسيل دار خدايا بيجي ويعيش يسأش إمام حسين يزغمس منشي سهرة ويا سابق النعم يا دافع النقام يا نور المستوحشين في الصلاة يا عالما لا يعلم صل على محمد وآل محمد وافعل بما أنت حلو وصلى الله على رسوله والأئمة الميامين من آله وسلم تسليما كثيرا أما يجيب مضطر ويكشف السوء عما يجيب مضطر إذا دعا ويكشف السوء عما يجيب مضطر إذا دعا ويكشف السوء بحق الزهراء وعبيها وبعلها وبنيها وسر المستودع فيها بعدد ما حاط به علمك ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا تقبل منا إنك أنت السميع العليم. दादवने मुश्किल कुशा बाबो रद मुसीबत चे बुझा ज़ैनब शाम सफरस चे पका ज़ैनब दादवने मुश्किल कुशा बाबो रद मुसीबत चे बुझा ज़ैनब शाम सफरस चे पका ज़ैनब दादवने मुश्किल कुशा बाबो रद मुसीबत चे बुझा ज़ैनब शाम सफरस चे पका ज़ैनब दादवने मुश्किल कुशा बाबो रद मुसीबत चे बुझा ज़ैनब शाम सफरस चे पका ज़ैनब बुर्गनूनम में सितमगार वडननी फिर नाम नशार सूत हद कोरे तड़ कोरे
तकदीर क्या बुझसना आइए तकदीर बात कर हम ज़ालिमो ज़ंजीर बाज़ नज़ फेरूज में तकदीर चाहे दुनिया बेवफा बाबो और मिलती राज नब ज़ैनब शाम सब रस छे पका ज़ैनब दादा नहीं मुश्किल कुशा बाबो मुसीबत छे उछा ज़ैनब शाम सब रस छे पका ज़ैनब मोजा सा कोर हज़ दगदार मोजा सा पुर बजला चार बिनी जा सा बर पन निगम खार मोजा सा कोर हज़ दगदार मोजा सा पुर बजला चार बिनी जा सा बर पन निगम खार क्या सबूज फना सदा बाबो जन जब मुदास मा ज़ैनब शाम सब रस छे पका ज़ैनब दाद नहीं मुश्किल कुशा बाबो रख मुसीबत छे मुझा ज़ैनब शाम सब रस छे पका ज़ैनब शाम सब रस छे पका ज़ैनब सल्लल्लाहु अलैहि या अब्दुल्लाह या लैतना कुन्ना मअकुम फअफूज़ फौज़न अज़ीमा वाइलहा बिहक़ मुहम्मद व आलि मुहम्मद अलैहिस्सलाम खुदाया इनसे दुआ इनसे मुनाजात तुझ कबूल खुदावंदा सानन गुनाहन कर्ज गुज़रान परवरदिगारा सानन गुनाहान कबीरन सानन गुनाहान सगीरन कर अफ़ू परवरदिगारा बीमार दारन मरीज़ दारन कर शिफ़ाई कामिल अता मद नज़र बीमार करन मज अस्पताल मज हाज़रीन मज इल्तिमास दुआ पर बीमार दारो मरीज़ दारो खुदा बंदा तिमन बीमारन मरीज़न इमास इल्तिमास कुर्मत परवरदिगारा दीनन बीमारन मरीज़न बिदस्त इमाम मूसा काज़िम अलैहिस्सलाम पन्नी शिफा खानु शिफा कर ज़क़ता पन्नी दवा खानु दवा करो कदा परवरदिगारा यसर मुश्किला शफीची मुश्किल कुशा अमीर अल-मोमिनीन अलैहिस्सलाम यमन बुज़र्गन यमन जवानन इंसान माजन बिन कोरियन मुश्किलात कर आसान खुदा बंदा कोरि माजन मुश्किलात कर आसान खुदाया यमन जवानन मुश्किलात कर आसान परवरदिगारा बिहक़ क़ासिम रूज़ी बिदस्त मुबारक अबुल फ़ज़्ल अब्बास अलैहिस्सलाम यमन सानन नौजवानन कर हलाल रूज़ी अता परवरदिगारा मुसाफिरीन सफ़र कर बेखदा खुदाया बिदस्त अमीर अल-मोमिनीन बिदस्त मुबारक ज़ैनब कुबरा सलामुल्लाह अलैहा बिऔलाद मन कर औलाद सही व सालिम अता परवरदिगारा रहबर मुअज़्ज़म हज़रत सैयद अली ख़ामनई साहब तौबा से तौबा सलामा इश्तादीन उलमाए दीन बिलख़स हज़रत आयतुल्लाह सैयद अली सिस्तानी साहब सैयद हसन नसरुल्लाह शेख इब्राहिम ज़कज़ाकी
शेख ईसा कासिमी कासिम सुलेमानी परवरदिगारा पन्निस हिफ्ज़ व अमान मज़कर तूल उम्र इज्जत व आबरू अता परवरदिगारा इस्लाम के सरबाज़न कर नुसरत फतह अता परवरदिगारा दुश्मनान विलायत फ़क़ीह दुश्मनान इस्लाम दुश्मनान कुरान परवरदिगारा ये मुसलमान मज़ मोमिनीन मज़ तफर्रुक़ इजाद करार परवरदिगारा बिलखुसूस अमेरिका जिनायतकार इसराइल ग़ासिब करने इस्तेनाबो परवरदिगारा इसका इत्तिफ़ाक़ व इत्तिहाद अता परवरदिगारा बिहक़्क़ हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा सानी वक्त इमाम करूँ सानी अहद ज़ुहूर से नूर सिद्क़ सानी चश्म कुर्नूर परवरदिगारा बिहक़्क़ हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा परवरदिगारा यम दुनिया नी तक मोमिन मोमिनात मुस्लिमीन मुस्लिमात अमवात हाज़रीन बिलखुसूस यमी दुआ साज़ोस फरमुत परवरदिगारा ये असलाफ अमवात करो करी के कर रहमत परवरदिगारा शफीए हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा यमी मजलिस की बरकत परवरदिगारा यमी दुआए कुमैल सिमन मजालिस अंदोल बरान सुखनी दरहमी कलमी परवरदिगारा बिलखुसूस मन जवानन असलाफ अमवात यमी दुआ के नूर की बरकत दिल कब्र कर्ज कुर्नूर निसा खता कर्ज कफू परवरदिगारा बिहक़्क़ मुहम्मद व आले मुहम्मद अलैहिस्सलाम परवरदिगारा तालिब इल्म कर कामयाब परवरदिगारा मुसाफिरीन सफर कर दे खता परवरदिगारा कर्जदारन कर्ज कर अदा परवरदिगारा यस हाजा यस तमन्ना यस मुदा खुदावंदा यस उम्मीद बिहक़्क़ उम्मीद ज़ैनब अबुल फ़ज़ल अब्बास अलैहिस्सलातु वस्सलाम परवरदिगारा प्रतकान जवान प्रतकान बुज़ुर्ग खुदावंदा ये नूरानी मजलिस मस्कर ज़कबा उम्मीद खुदावंदा ये मजलिस मस्कर ज़कबा मुराद परवरदिगारा सालिम फरहम कर से गुज़रा परवरदिगारा अस्कर शफ़ात व रफ़ाक़त मुहम्मद व आले मुहम्मद अलैहिस्सलाम नसीब परवरदिगारा शफ़ात हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा परवरदिगारा शफ़ात रहमतल लिल आलमीन खुदावंदा सारी कर नसीब खुदाया हज बैतुल्लाह कर नसीब ज़ियारत जहन्नमा सुन पा बिलखस ज़ियारत अबा अब्दुल्लाह अल हुसैन ज़ियारत शाम हज़रत ज़ैनब कुबरा सलामुल्लाह अलैहा असानी कर नसीब ज़ियारत कादमैन ज़ियारत सामिरा ज़ियारत मशहद मुक़द्दसा ज़ियारत क़ुमुल मुक़द्दसा अतबात व आलियात खुदाया शी दिल तमन्ना दिल आरज़ू खुदाया तो तानीज़न में दुनिया अस्कर से बड़े अतबात व आलियात बिलखुसूस मज़लूम करबला इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम सन ज़ियारत नसीब खुदावंदा सायन फरहम कर गुज़रा सायन फरहम कर अफ़ू परवरदिगारा हुसैन दुआ हुसैन मुनाजात तेज़ कबूल हदी करो चार मासूम पाक शहदाए करबला व असीरानी करबला बराए शफ़ाअत जमील मोमिनात मुस्लिमीन मुस्लिमात मुज्तहिदीन उलमाए दीन अमवात हाज़रीन बिलखुसूस यमन दुआ सांस करान मन दुआ बोल बरान सखनी दरहमी अलमी खुसूसन यमन नौजवान नमो मजलिस मज़ दुआ से शिरकत करदीन असलाफ अमवात गरीब बार रहमत बात करो सूरतुल फातिहा।